عطا شاد نئیں، دریگتیں بوتیں یکے۔ یک عطا شاد نئیں، دریگتیں بوتیں یکے۔ تئی ڈیلا اے جہانانی جہان شنگینتہ۔ گلیں گوشداروکاں، ما چندے جستاں کہ لبزانک، بلوچی لبزانک، زیک، مرچیگ و باندات۔ ما اولی جست ءَ واجہ داد صاحب ءَ کناں و شمئے توجہ ءَ لوٹاں، امیدیں شما توجہ ءِ سرا گوش دارے۔ واجہ داد صاحب، گوں تو اے جستیں کہ تو لبزانک ءَ چے مانا دئے و لبزانک پہ زند ءَ پرچا چو اژدری انت؟ بندات ما یکبرے سنگتانی اور شمئے درائینانی منتا گراں کہ آیانا مارا ادا عزت و شرف بخشتا اور وتی دیوانا لوٹائینتا۔ منی ہیالا لبزانک یک انچیں جستے کہ آ گیشتا۔ مدام گوشاں کہ یک جستے کہ گیشی آئی بارہ جست نہ کناں۔ بلے چونکہ مئے چاگرد ءَ تننگا اے گپ نہ گیشتا، پمشکا ہر مردم دومی مردم ءَ را جست کن کہ لبزانک چیا گوشاں۔ اور ایشی ءِ گیشگیوار ءَ ہر مردم ہما توسیپ ءَ را کاری کہ آئی را وتا دوست بی یا آ لبزانک ءَ را وت چی سرپد بی۔ لس رنگ ءَ چونکہ اے دیوان ءِ حساب ءَ، اے مہلوک و مردم ءِ حساب ءَ لبزانک وتی تجربتانی، وتی جوزہانی گچینی لبزاں گوں درشان کنگ ءِ نام انت۔ چونکہ لبزانک ما کہ چونکہ گوشگا ہاں کہ وتی تجربتانی یا گندگ ءِ یا جوزہ ءِ سفر ایں، چونکہ ما روچ و شپاں چون گوازینیں، چیزانا چون گندیں، چیزاں سما کنیں۔ باز ہزاراں انسان ہستاں کہ چیزاں گنداں سما کناں، بلے آیانا آرٹ کت نہ کناں، آیانا لبزانک کت نہ کناں۔ نی اگاں یک مردمے کہ استیں آ مارکسی فلسفہ ءِ منوگر بی، آ و ہمے گوشی کہ لبزانک ءِ مانا اش انت کہ آ وتی پدمنتگیں چاگرد یا طبقہ استاں، گریب و بزگر، آیانی پلہ مرزی ءَ انچیں آرٹ نبشتہ بکاں، انچیں شارٹ اسٹوری نبشتہ بکاں، انچیں شاعری نبشتہ بکاں، داں آیانا راہشونی یے برسی۔ بلے یک لبزانکے کہ یک لیکہی ءَ گوں پابند بی، یا نبشتہ کار کہ آزاد نہ بی، آ لبزانک باز زیت گیمری۔ لبزانک ءِ بندری یک دگہ معنی اش انت کہ آ مردمانا مہذب کن، شائستہ کن۔ مثلاً یک راجے، آئی را تاریخ اوں بی، آئی ءِ دود و ربیدگ بی، بلے آئی ءِ داخلی اندری زندگی ءَ چی جیڑی، چی خیال کن، چی واب گندی، یا آئی ءِ نفسیاتی جیڑہ چیاں، آئی ءِ روحانی جیڑہ چیاں، ایشی ءَ را ایوکا یک راجے ءِ آرٹ بیان کت کن، لبزانک بیان کت کن۔ مثلاً اگاں ما مرچی فرانس ءِ تاریخ ءَ زاناں، جرمنی ءِ تاریخ ءَ زاناں، بلے ما اودا کستیں اگاں موپاسانٹ ءَ کستیں نہ واناں، یا چارلس بودلیئر ءَ کستیں نہ واناں، یا کافکا ءَ کستیں نہ واناں، تو من زانت کت نہ کناں کہ جتائیں عہدانی توکا اود ءِ انسان ءِ اندری جیڑہ چی بیتگاں۔ تاریخ منا سربرا باز چیزا را گوشی۔ تاریخ منا اے حال داں کہ پلاں دورا اے رنگ اے رنگ جنگ بیتگاں، پلاں پلاں مردم مرتگاں۔ بلے تاریخ منا اے نہ گوشی کہ اے مردمانی مرگ ءَ چہ پد آیانی اے عزیزاں یا اے دگہ مردماں اے چاگرد ءَ چی سما کرتا۔ مثال اور ایک انقلابی مشہور ہیں، استا فرانسیسی۔ آ زمانگ ءَ چارلس بودلیر ءِ شاعری فرانس ءَ باز بدنام ءَ۔ آ گوشی ما جیل ءَ بیتگیں، مارا باز ٹائم ءَ ورگ نہ داتا اشاں۔ بلے ما وہدے کہ بودلیر ءِ شاعری ونتا، من تہا زندگ بوگ ءِ توانائی پیداک بیتا۔ نی لبزانک ءِ یک معنی ایش انت کہ آ مارا زندگ بوگ ءِ سکین ءَ داں اور اے دنیا کائنات ءِ زیبائی ءَ را گیش کن۔ اے کہ ما دم برتگیں اے درچک گندگ ءَ وش نہ ایں، ما کہ دم برتگیں اے مردم گندگ ءَ وش نہ ایں۔ آرٹ یکبرے پدا منی تہا ہمے جوزہ ءَ پیداک است کن کہ ما یکبرے پدا پل ءَ بچاراں کہ پل چون بیان کنگ بی، پل چون گوشگ بیتیں یا درد چون بیان کنگ بی۔ نی آرٹ لبزانک ءِ ہر کسے وتی جتائیں تعریف ءَ، ہر ادیب، ہر نبشتہ کار آئی ءَ را وتی رنگ ءَ کستے بیان کن۔ مثال یک مردمے اگاں مذہب و دین را، چونکہ پاکستان اسلامی ادب بھی ایک زمانگے بیتا، حسن عسکری، سلیم احمد سے ہی مردم بیتگاں۔ آیانا وتی روایت ءَ را اسلام، اسلامی مذہب، مثال طور پر افتخار عارف ءِ باز مشہوریں شعرے کہ تیر سے مشکیزے کا وہی گھر ہے، وہی پیاس ہے، کربلا ءِ واقعہ ہے، وہی گھر ہے، وہی پیاس ہے، وہی گھرانہ ہے، تیر سے مشکیزے کا رشتہ بہت پرانا ہے۔ نی ما گا مرچی عطا شاد ءَ واناں۔ عطا شاد ءِ عادت چی بیتا؟ آ تاریخ توکا۔ عطا شاد ءِ عادت چی بیتا؟ سیاست توکا اتکا۔ بلے عطا شاد ءَ را وتی وہد ءَ را چی سما کتا؟ عطا شاد ءَ را وتی وہد ءَ را چی محسوس کتا؟ اے منا زگرتریں یک چاگردی تہذیب ءِ رنگ گندگ ءَ کہ آئی ءَ را ادب بیان کنت۔ منتوار داد صاحب، دگہ دیم، جست ءَ دیما بران ءَ ترا تکلیف، ترا اے جست ءَ کناں کہ بلوچی لبزانک ءَ کائیں۔ بلوچی لبزانک ءَ ما وہدے سید ءَ وانیں، سید ملا پازل ءَ را شاہ لچہ کار گوشی۔ تو ملا پازل ءَ چہ رندے لبزانک ءَ چے چون چارے؟ بل تھنا شاعری ءِ گپایاں، ما ردانک ءَ رند دیمترا گپ جنیں۔ بچار ملا پازل و بلوچی بلائیں شاعرے کہ آئی ءَ را مئے ادبی چاگرد کہ مزنیں شاعر گوشگ ءَ، سید ہاشمی ءَ را شاہ لچہ کار گوشگ ءَ۔ آئی ءَ چہ پد و مزنیں یک سلسلہ ءِ کسے کئیت، نوکیں ادب تو گل خان نصیر کسے کئے، مام حسین عنقا کئے، عطا شاد کئے، سید ہاشمی کئے۔ اے شاعری ءِ اور نثر ءِ دوئینانی مزنیں نام ءَ۔ تو بچار آ وقت توکا مئے ادب توکا نوک نوکیں تجربہ کنگ ءِ باز کس ءَ اے وڑیں جرات کہ استیں نہ بیتا۔ یا بالفرض ہر زبان ءِ، مثلاً گل خان ءِ باز بر تو شاعری ءَ را کسے وانے، آئی توکا ترا درآمدیں زبانانی اثر گندگ ءَ کاینت۔ بلے عنقا یا سید ہاشمی ءَ یا عطا شاد ءَ را کسے کائے تئی زبان یا تئی لٹریچر باز پلگار بیان بیت تو دیما کئیت۔ اور اے دیما آیگ ءِ توکا نوکیں نوکیں ٹیکنیک کایاں، نوک نوکیں بنگپ کایاں اور صنفی تہرانی حیاتی تجربہ بھی کہ چدو ساری مئے کرا نہ بیتگاں۔ جی ہو۔ نی مطلب مانا ایشی کہ اے دوران نی تاکہ مرچگیں دورا کا شاعری و ما چنائی مرچی سرپد باں کہ مئے نثرا چہ باز دیم ءَ۔ شاعری منی کرا یک انچیں سلسلہ ءِ کہ ما درآمدیں زبان ءَ چہ ٹرانسلیٹ کت کناں، اناں پیش داشت کت کناں کہ منی کرا اے چیز گوشگ بیتگاں، اے رنگ تجربہ کنگ بیتا۔ نثر باندات ءَ فکشن ءَ ما کدی اے وڑیں مثال دات کت نہ کناں۔ افسانہ لکھگ بیتا، نثر ٹھیک ٹھاک لکھگ بیتا۔ بادینی 80 ءَ چہ گیش کسے ناول اوں لکھتا، غنی پرواز ءَ را کسے ناول کسے باز لکھتا۔ بلے شاعری ءَ کہ ما وہدے کائیں، مثلا عطا شاد، عطا شاد ءَ چہ پد کسے جالتر ءِ مردماں کسے کائے، مبارک قاضی، منیر مومن ءِ رندے نسل ءِ مردم کسے کائے، قاسم پراز کئے، آصف شفیق کئیت۔ اے نظم ءِ حوالہ ءَ کنچس، بلکہ غزل ءَ چہ ما باز برا نظم ءَ کہ گنداں نا، آ من گیشتر مضبوط اور محکم کستے گندگا کستے کئیت۔ یکے وشی کہ مئے ایک راج ءِ اولی درشان بھی شاعری ءَ بیتا۔ نثر ءَ تننگا مئے چاگرد ءِ توکا وتی گے ادا تو بھی اگر 3 گھنٹہ من تو گپ بجنے مردم کس نہ نندی۔ بلے من تو مشاعرہ یا صوتیاں بلوٹانے دو شپا مردم نندا۔ ادا چہ ہمیں ظاہر بھی کہ بلوچ کہ ہستیں، بلوچ تب شاعری ءِ تبے۔ چناہا طبیعت ءِ آئی، بلے چونکہ مارا زندگی بیگیں راجانی توکا ہوار بیگے ہاترا نثر لوٹیت۔ نثر لوٹی۔ ٹھیک ہے نا؟ شاعری ہر ہما قوم ءِ کرا بیتا کہ آئی ءَ را لکھگ ءِ نبشتہ کنگ ءِ راہبند نہیں۔ بلے نثر ہما قوم ءِ کرا بیتا کہ آ وانندہ بیتا۔ و ترا وانندہ بیگ ءِ واسطہ ضروری ہے کہ تئی کرا نثر کستیں۔ گڑا سر تو اچھا کہ تئی کرا جنگل و گیابان ءَ کسے مردم نشتگا ناوانندہ بیتا، ٹھیک ٹھاکی شاعری کتگے۔ تو گڑا سر اے گپ جنگا ہے کہ بودلیئر تو مثال دا شاعری ہے۔ جی ہاں۔ تو تئی خیال ءَ بلوچ ءَ چشیں شاعری پیدا کتا کہ ہا لچ، مطلب یک شاہکارے گوشگ بہ بی؟ یک چوشیں شعر باز ایں، تئی کرا نظم باز ایں۔ بچار بودلیر ءِ شاعری ءَ فرانسیسی یا فرینچ پوئٹکس گیشینی۔ آئی ءِ کرا کسے شاعری ءِ کسے اہمیت یا آئی ءِ روایت چی اے؟ من وتی شاعری ءَ وت بلوچی شاعری ءِ روایت و آئی ءِ حساب ءَ گیشیناں، کئے کسے کوام درجہ ایں، آئی ءِ رول چی اے؟ ما کدی شیکسپیئر ءِ بنیاد ءَ وتی مردماں نہ گیشیناں۔ نوں مئے کرا یک روایتے بیتا، ما کسے مردماں اردو والے آغا حشر کاشمیری ءَ را شیکسپیئر کستے گوشتا، یا غالب ءَ را مردم شیکسپیئر کستے گوشتا، یا پلانا پلان نہ۔ وانی کہ وانندے مردم ہستا، آ گوشن نہ، آ بگندے شیکسپیئر ءَ را ملا فاضل دوست مہ بی۔ چارلس بودلیئر ءَ بگندے ملا فاضل، انچو کہ بودلیئر بھی مارا باز مردم دوست نہ بی۔ بلے ملا فاضل بلوچی ادب ءِ ربیت و ٹریڈیشن ءِ حساب ءَ آئی ءَ درا دوست کناں۔ تو مارا اے تعین کنگی۔ مارا دگرانی نگاہ ءَ، دگرانی شاعری پوئٹکس ءِ بنیاد ءَ کدی وتی مردم تعین کنگی نیا، او اگاں ما اے وڑیں کارے کو تو سک باز ما ردی کسے کنگ ءَ۔ منتوار داد صاحب، ما تئی نیمگا چہ یک اوشت زوریں، ما کائیں واجہ غفور صاحب ءِ نیمگا۔ ما واجہ غفور صاحب تئی منت ءَ گریں کہ تو وتی وہد کشتگ ءُ داتکگے۔ تئی کتاب کہ استیں بلوچی بن رہبند، بلوچی زبان ءِ بنزے ءُ بن رہبند سرائیں۔ آئی تہا یک چیزے ما تو وت کہ واناں بہ کتاب ءَ تہ چارے کہ بلوچی زبان ءَ مکتبہ درکانی زمانگ ءَ چہ رند بلوچی رجانک کہ اتکا سر بوتا، ردانک خاص کر، بلے آئی چہ پد چوشیں سلسلہ پیداک نہ بوتا۔ اے دگہ زبان ءِ مارشتاں، جذبہاں یا ساچشتاں رجانک کنگ، وتی زبان ءَ آرگ ءُ وتی زبان، تئی ہیال ءَ وتی زبان ءِ لیگار کنگ نہ انت؟ یکے من نزاناں تئی جست چونہا اگاں زبان ءِ جند ءِ حوالہ ءَ و دگہ گپے۔ جست ساچشت ءِ حوالہ ءَ کہ چیزاں کہ تو دگہ زبان چہ رجانک کرے، وتی زبان ءَ کارے، وتی زبان ءَ را چی فائدہ دات کن و چی نقص دات کن؟ اولی گپ اش انت کہ رجانک یا کہ ٹرانسلیشن ءَ ما گوشاں، ٹرانسلیشن ءَ را تاریخی حوالہ ءَ یا کہ ٹرانسلیشن ءَ را بندپتری حوالہ ءَ بجیڑے یا بچارے، داں ٹرانسلیشن ہما زمانگ ءَ کہ نبشتہ نیست ایں، داں دنیا ءَ ٹرانسلیشن ءِ یک سلسلہ یے است ایں۔ ٹرانسلیشن توری ادبی بہ بی یا غیر ادبی بہ بی، بادشاہے دگہ بادشاہے ءِ شہر ءَ شتا یا بادشاہے دگہ بادشاہے ءِ ملک ءَ شتا، گڑا آئی ءَ را دومی زبان ءَ پوہ بوگ ءَ پہ یک رجانکاری ءِ الم پکار بوتا یا ضرورت بوتا۔ زبان چوش کہ ہر زبان ءِ وتی پیچیدگیاں، ہر زبان وت کمپلیکس ایں وتی توکا، سک باز پیچنیں چیزے، سک باز یک کمپلیکسٹی آئی توکا استیں۔ پمیشکا ہر زبان ءَ را دومی زبان ءَ ٹرانسلیٹ کنگ ایز it is سک باز گرانیں معاملہ ای۔ چوش بوت کت نہ کن کہ تو یک ساچشتے ءَ را دومی زبان ءَ ببرے و آئی ءِ ہما رنگ ءِ ساچشتی بستار کہ استیں آ برجا بہ بی یا است بہ بی یا زندگ بمانی، چوش باز ریئر کیس ءَ، باز مشکل ءَ بہ بی۔ بوت بگندے بکن، بلے باز، سک باز مشکل ءَ گوں چوش بہ بی کہ یک زبانے دومی زبان ءَ گوں ٹرانسلیٹ بوتا یا رجانک بوتا، ہما رنگ ءَ، ہما حساب ءَ، ہما دروشم ءَ کہ آودا اثرمندی، پرچہ کہ ہر ساچشت ءِ وتی یک پوئٹک سوسائٹی استیں۔ داد صاحب کہ انچو می گپا، پوئٹک سوسائٹی مطلب اشی کہ ہر یکے وتی تہذیبی دودمانے استیں۔ نو اگاں تئی تہذیبی دودمان ءَ را آ چیز اثر کن، بوت کت کن کہ آ یورپ ءِ، چائنا ءِ، افریقہ ءِ یا کہ ہندوستان ءِ دگہ یک پوئٹک سوسائٹی ءَ را آ رنگ ءَ اثر مہ کنت۔ نو ٹرانسلیشن ءَ کہ تو وہدی کائے، گڑا اے ہم معاملہ، ساچشتی ٹرانسلیشن ءِ گپاں، ٹرانسلیشن ءِ دگہ بازیں قسم و تہر بہر ہستاں۔ من ساچشتی گپاں۔ ساچشتی ٹرانسلیشن ءَ چوش الم نہ انت کہ تو دومی زبان ءَ را ہما رنگ ءَ، مثال طور شیکسپیئر ادا اگاں ٹرانسلیٹ بہ بی، بودلیئر ادا اگاں ٹرانسلیٹ بہ بی، یا کہ اردو ءِ کجام یک شاعری، ادیبی، کجام یک مردمے ادا ٹرانسلیٹ بہ بی، آ رنگ ءَ وتی اثر و وتی سان ءَ بگندے دور مدن۔ بلے دومی نیمگ ءَ بچارے گڑا تخلیقی معاملہ آناں یک زبانی ءَ چہ دومی زبان ءَ ٹرانسلیٹ کنگ پمیشکا المی ایں کہ یک ٹرانسلیشن ءِ ماحول، یک تخلیقی ماحولے کہ دگہ زبانی ءِ توکا استیں، یک دگہ دودمانی ءِ توکا استیں، آئی ءَ را تو وتی کرا پجار کنائینے اصلا۔ آئی ءَ را تو وتی کرا کارے بگندے تئی مردماں بگندے، چوشکہ مئے کرا تہرانی بازیں چیز کہ ٹرانسلیشن ءِ تھرو ءَ چہ اتکگاں، انچو کہ مئے کرا نثر ہم بازیں ٹرانسلیشن ءَ ادا اتکا، بازیں تہرے سر بوتا۔ پمیشکا ٹرانسلیشن المی معاملہ ای، بلے اے گپ ءَ کس گوشت نہ کن کہ ٹرانسلیشن دومی زبان ءَ بیتیں سر بہ بی و وتی ہما دروشم ءَ، ہما رنگ ءَ۔ ریئر کیس ءَ بوت کت کن، مطلب سک باز مشکل ءَ بوت کت کن، بری بری تو مارے۔ مثال طور تو اگاں سید الحمد ءَ ٹرانسلیٹ کن وتی گس ءَ گوارے تو کہ ترا محسوس بی کہ ترا تخلیقی، ترا ساچشتی درستیں معاملہ دست کپگا ہاں۔ بلے چوش کہ سید ءَ دوئیں زبانانی سر مزنیں عبوری و اے وڑیں مردم ہزارانی تہا یکے پیدا بی، لکھانی تہا یکے پیدا بی کہ چوش دوئیں زبانانی مارشتاں، دوئیں زبانانی درانگازی و دوئیں زبانانی پوئٹک سوسائٹی ءَ یک رنگ ءَ سرپد بہ بیت۔ یک دگہ جستے ترا واجہ کناں، انچو کہ اے اے تاثر ہستیں کہ دگہ زبان کہ ہستیں یا دومی زبان ءَ اثر کن، انچوش کہ عربی زبان ءَ، فارسی زبان ءَ، آئی ہم بلوچی سرا باز اثر است۔ ہمے وڑا اے دگہ لبزانک ءَ بلوچی لبزانک ءِ سرا چنچو اثر ہے؟ لبزانکی اثر مئے کرا بلوچی لبزانک ءَ سک باز گندگ ءَ کیت ایں کہ دگہ لبزانکانی اولی و اشیں کہ تہر و صنفانی ترا سک باز مزنیں نوکیں لبزانک تئی کرا کہ ہستیں۔ تئی نوکیں لبزانک ءَ شعری تہر بازینے، مثال طور غزل ءِ جند، اگاں تو بلوچی ءِ جند ءِ شعری روایت ءَ بچارے، ترا نظم بنداتی یک تہرے گندگ ءَ کیت ایں، بلے غزل تئی کرا نیست ایں۔ غزل تئی کرا اگاں کیت ایں، گڑا تقریباً یا پازل ءَ اگاں زورے ہم 200 سال، اگاں پازل ءِ غزلاناں غزل نہ منئے و پدا نوکیں دور ءَ کائے، گڑا تئی کرا 70 و 60 سالیں کہ غزل ءِ یک روایتے، بلے غزل ءَ تئی کرا انچو اتکا جاگہ کتا کہ نوں تئی کرا سجیں مزنیں شاعر، ہرچی کہ تئی کرا نوکیں دورے، ہر مزنیں شاعرے، گل خان بہ بی، عنقا بہ بی، عطا بہ بی، منیر بہ بی، قاضی بہ بی، ہر مزنیں شاعرے تو نام ءَ بگرے یا منظور بہ بی، ہر کسی کرا ترا غزل مزنیں کساسی ءَ، بلکہ منی دل ءَ وہ گیشتریں کساسی ءَ ترا غزل گندگ ءَ کئے۔ البتہ لہتیں شاعر کہ استاں، آ اودا کہ آہانی شعرانی تو پوریں، تو گشے کہ آئی ءَ را تو نگدی رنگ ءَ یا کہ ساچشتی رنگ ءَ شری ءَ چارے، گڑا ترا آ اودا محسوس بی کہ آئی ءِ نظمی کہ ہما بست و بند کہ استیں، آ غزل ءَ چہ مضبوط، چوش کہ عطا شاد ایں۔ ترا گندگ ءَ کیت، بلے اے نظم کہ مئے کرا گوشگ بیتی، مثال طورا فری ورس ایں یا کہ آزاد لچہ ایں، اے ہم چہ دگہ زبانی ءَ چہ آئی ءَ تہر اتکگاں، یا کہ ترا اندگہ بازیں نثری، مثال طورا افسانہ بگر، ناول ءَ بیا، و اندگہ کہ تہر بہر کہ استاں، اے ترا دگہ زبانانی وسط ءَ یا کہ دگہ زبانانی ذریعہ چہ، وسیلہ چہ اتکگاں، سر بوتگاں۔ نوں دگہ زباناں چہ ظاہریں بازیں اثرے و اتکا، بلے مستریں اثر کہ بی اصلا تخلیق ءِ مستریں معاملہ تخلیقی زبان ایں۔ تخلیقی زبان ءِ سرا ہم مارا بنداتی رنگ ءَ کہ بنداتی نوکیں کہ مئے ادب کیت، اودا تخلیقی زبان، انچو کہ داد صاحب شروع ءَ کمو ہمے معاملہ ءَ را گوشگا، تخلیقی زبان تئی یک بندات ءَ و سرجم ءَ ترا محسوس بی کہ اے تخلیق کہ تو کنگا، اے تئی تخلیقی زبان کہ استے، اے چہ دگہ زبان ءَ چہ باروڈ یا کہ وام زرتگیں، بدل زرتگیں زبان ءَ۔ او پمشکا اثر ءَ ہم آ وڑیں اثرمندی ندارنت۔ نوں اگاں تئی تخلیقی زبان ءَ را اثرمند کتا دگہ زباناں، تا آئی ءِ تہر و بہرانی رنگ ءَ ہم کتگی، البتہ پدا دگہ جوانیں سر مزنیں ضرور پیداک بی کہ آ اودا پدا تخلیق، چوشکہ زبان زوری تو زبان کریئیٹ ہم کنتی نا، زبانانی رنگ ہم گیشینی، زبانانا نوکیں ترکیب دا، نوکیں گالبنداں، نوکیں پدا ہمے گالبند محاورہ و ایڈیم دگہ دگہ شکلانی توکا پدا کہنتے۔ نوں اے رنگا اگاں بچارے تئی کرا یک حدیا بنداتا زبانی ہم اثرمند کتا دگہ زبانا۔ بلے رندا پدا چوشکہ سید ایں، عطا ایں، یا کہ رندے پدا مئے اندگہ شاعر کہ استاں، پدا اشان ہماہانی رندگیری و ہمانی پدگیری ءَ پدا بیک ٹو پویلین، مطلب وتی نیمگا کہ اتکگاں پدا، گڑا اے اثرمندی زبانی حسابا کم بوتا۔ البتہ تہر چوش نہ کہ زبان اوشتانک نہ بی نا، اوشتوکیں چیزے نہ کہ تو بگوشے کہ ہچ جاگہ ما کس نہ زوری۔ زبان زندگیں معاملہ، زندگیں ہرچی کہ استا، آئی مثال اوشتانکیں آپے نہ، تچوکیں آپے گے۔ تچوکیں آپ اصلا ہرچی کہ دیما کیتے و ہرچی کہ بنزیا چہ گون انت، درستان زوران کن بارتے۔ او یک نوکیں شکل، نوکیں تخلیق دیما کاریتے۔ پمیشکا اثرمندی و است انت، بلے اثرمندی ءَ را تو نویں دورا اے وڑ گوشت نہ کنے کہ ما اینچو اثرمندوں کہ نوں ما بید دگہ زبانی ءَ اگاں آئی ءِ تخلیقی زبان ءَ بگر یا کہ تخلیقی آئی ءِ رنگ و دروشم ءَ بگر بید آئی ءَ چہ بوت نہ کن، چوش نہ انت۔ سر، دگہ جست ترا کناں کہ بلوچی زبان کہ استیں، انوگیں زمانگ ءَ چونکہ راجمانی رسانک اتکا، سوشل میڈیا ءِ زمانگ ایں، نوں ما چاریں کہ زبان باز متاثر ایں، لفظیات، آئی لفظیات ءَ فرق کتا، آئی مارشت، راجی مارشت ءَ فرق کتا۔ اے وڑیں وہدا کہ ما اے حالت ءَ گوزگائیں و بلوچی زبان کہ استیں بید شاہ دربرجاہاں یا مزن وانگجاہاں دگہ جاگہ وانینگ ہم نہ بی۔ گڑا اے ساچشت ءِ سرا ایشانی چچو اثریں و اے اگاں اے زبان چو کہ اثرمندیں گڑا اے وڑیں ساچشت پیداک بوگ ءِ چنچو درصد امکانیں؟ اچھا، اے تئی جست چونہا تہنا ساچشت نگی، پورے زبان ءَ گی۔ زبان، جی، زبان و لبزانک۔ پورے زبان ءَ گی، زبان، لبزانک پدا زبان ءِ تہا چہ کریئیٹ بی۔ جی ہو۔ اصلا اے جست کہ سوشل میڈیا ءِ زمانگیں بلوچی زبان وتارا چہ رنگا گیشینت کا، رکینت کا، یا کہ چون وتارا دیما برت کت کا۔ اے مرچی اگاں جاوراں بچارے کہ زبان آرا، اے تئی جست ءِ چونہا گیشتر بہر لینگوسٹکس بنتے یا کہ سوشل لینگوسٹکس ایشو باں کہ آنی سر کم زبان آرا تانکہ تئی زبان آرا چاگردی، سماجی، سیاسی و معاشی سپورٹ مہ بیت، ما زبان ءِ بلے گپاں، ادب دگہ معاملہ ءِ، ادب ءِ وتی حساب کتاباں، وتی رنگاں، وتی کاراں۔ نو زبان ءَ را تانکہ تئی سوشیو پولیٹیکل یا کہ سوشیو اکانومک یا کہ اکنامک پولیٹیکل اگاں آئی ءَ را سپورٹ گون مہ بیت، گڑا زبان وتی زندگ دارگ، زندگ دارگ ءِ ہمراہی ءَ دیمروی ءَ روگ، ای دو سکیں مزنیں ایشو بنت۔ برے برے چوش بی کہ تو یک زبانے ءَ گندئے دراہیں درنگے یا کہ آئی ءِ گشوک لکھانی حساب ءَ چوش کہ مئے زبانے۔ بلے تو اچانک ءَ گندئے کہ رویہ بدل بوتہ زبان توکا۔ منتوار۔ Thank you. ما نوں دیمترا واجہ چندن ساچ ءِ نیمگا کائیں۔ چندن ساچ بلوچی زبان ءِ ورنائیں نبشتہ کارے۔ آئی کتابے استیں لبزانک مہ بیت تہ زند نہ بیت۔ نوں ما واجہ ءَ جست کنگ لوٹاں کہ بلوچی زبان و لبزانک یا کل دنیا ءِ ہرچی کہ راج استاں، ما گندیں لبزانکی مردمانی ہمگرنچی، کمتر مردمانی ہمگرنچی گوں لبزانک ءَ انت۔ بل تو یک تچکا یک بیانیہ دیما آرگ لوٹگا ئے کہ لبزانک مہ بیت تہ زند نہ بیت۔ گڑا تئی ہیال ءَ اے گپ کجا اوشتی کہ بازیں انچیں مردم استاں آیاں گوں لبزانک ءَ ہچ تعلق نہیں، گڑا آیانی زند و لبزانک ءَ گوں زند ءَ تو چون چارے؟ قدیر صاحب، ما مرچی خیر پیسرا گپے جناں کہ من کیچ ءَ اتکگاں، من اولی رندے اتکگاں کیچ ءَ۔ وش اتکے۔ او وش بوگاں باز، او گمان بی کہ من سوری اتکگاں۔ سوری دیوانے اتکگاں۔ واجہ واسطہ چاپ بجئی۔ چاپ فرمائش مبی۔ خیر، کہ اے تئی گپ وشیں گپے۔ اما من زند بی لبزانک بی۔ چون اوشتا کہ لبزانک مہ بی، زند نہ بی، بگندے الٹا بی بی۔ بلے گپ ایشی کہ قدیر صاحب، زندگی است، لبزانک است۔ تو گوشے کہ یک مزدوری آرا یا کہ دگہ مردمی آرا، طبقہ مردمی آرا لبزانک گوں واسطہ نہ، من دل اے گپ ردے۔ آ فلم چاری نا، فلم چہ کجا پیداکیں؟ لبزانک چہ پیداکیں۔ آ شاعر، شعر، گانا گوشداری، اے ہم لبزانک چہ پیداکیں، گانا گوشدارگیں۔ اور لبزانک انسان ءِ، چونکہ مویان کہ ہمیں چائنا ءِ رائٹرے، اشی روح ءِ وردن ءِ، انسان ءِ روح ءِ وردن ءِ۔ گڑا ایشی کہ انسان چہ مرچی انسان ءِ نہ، انسان مرچی انسان چہ زمان و قدیم ءَ۔ پیداکیں، آئی کہ قصہ ہستیں، قصہ گوشی یک روایتے ہستیں۔ آ گوشداری قصہ، آ لبزانک ءَ جاہے نہ جاہے دپ کپی، چوشیں مردم نے کہ آ سوشل میڈیا ہم نشتہ، کدی کدی بور بی گانا ءَ گوشداری، کدی کدی فلم ءِ کلپ ءَ چاری۔ اے چیز ءَ گوشدارگ ءَ زانی کہ لبزانک انگہ ہستیں، انسان ءِ روح ءِ وردن ءِ ضرورت ایں۔ و ارسطو یک گپے بھی ہستے کہ آ ہم گپ ءَ جن کہ انسان ءِ ضرورت ایں لبزانک، انسان۔ بلے یک جستے دگہ دیما کہ ما بازیں نبشتہ کار و شاعر و واجہ و زانتکار ما زاناں، آ پشت کپتگاں، ما نوکیں نام گنداں، نوکیں چیز دیما پیداکیں، نوکیں نبشتہ کار دیما پیداکیں، بلے آ کہ زندگاں آنی ساچشت اوشت ءِ آماچیں۔ آیاں کہ جستا گرئے کہ چوشیں پرچا، آ گوشاں مارا لاپا جتا۔ نوں تو اے چیزا کہ گوشگا ئے، آہاں گوں لبزانک ءَ وابستگی است، زند است، لبزانک است۔ گڑا ایش لاپ ءِ جنگ گوں ساچشت ءَ چیا دیما پیداکیں؟ او، من یک مثالے دیاں کہ ولیم فاکنر گوشی کہ آرا کہ کسے آرا کہ لبزانک ءَ گوں عشق بی، آ وتی تنگدستی کہ آئی کرا کئیت، آ وتی مات ءِ سہراں بھی دزی کاں لبزانک ءِ واسطہ۔ یعنی لبزانک ءِ گوما ترا اے گپ نے کہ ما اے بہانہ آں، مردم بہانہ بازاں۔ گوشے ایشانی ساچشت چمگ اوشتہ؟ اے چمگ نہ اوشتہ، مردم نوانی مردم میری۔ مردم کہ اوشت ءِ آماچ بو بزاں مرتا۔ آرا ساہ مان گردگائیں، بگندے دنیا ءَ چکری آرا اللہ ءِ رضا ایں، بلے آ ساچستی حوالہ مرتا۔ مردم میری گڑا ہمے گپاں جن کہ منا لاپ نئیلی، منا فلانا نئیلی، منا چک ءِ گمان زرتا، فلانا زرتا۔ بلے لاپ ءِ گم ہم ترا استیں شاعری پرمات کت کن، لاپ ءِ گم ہم ترا نثر نبشتہ کت کناں، پرمات کت کن، اگاں تو نبشتہ کارے بہ بئے۔ ما چہ تو دگہ جستے کنیں۔ ما گندیں زبان، لبزانک ءِ دیمروئی ءِ واستہ تاکبندانی یک بلائیں کردے۔ بلے ما گندگائیں بلوچی لبزانک ءَ وہد وہد ءِ سرا تاکبند کمتر بوان انت و نزور تران انت، یا ما گوشت کنیں کہ نبشتہ کارانی لڑ کمتر تران انت۔ تو ایشی ءَ چون گندئے؟ اے سبب ءَ تو چون چارئے تاکبندانی کمی ءَ؟ تچکیں گپے بجناں، بگندے بازیں مردمانی دل آزاری بی، بلے گپ اش انت کہ شونکاری وہدے لاپکاری یا لاپچاری بہ بی، گڑا تاکبند زوال باں۔ مئے کرا مردماں کہ ادبی مردم بوتگاں، لبزانک ءِ مردم بوتگاں، صبا صاحب ءَ یک نمدی نبشتہ کتگ داد صاحب ءَ را کہ مئے کرا مردم ادب ءِ اے بی سی ءَ نہ زاننت و کایاں شونکار جوڑ بوتگاں۔ بلے مئے کرا من چارتا مئے تاکانی زوالی ہما روچا بوتگ کہ مئے شونکار لاپچاری نیمگا شتگاں۔ آئی ءِ مقصد و مول و مراد اشتہار گرگ و پیسہ ورگ بوتا۔ ما و زاناں چچو مردم، ما و اے زاناں کہ چچو مردماں پجیش کارا کہ آ ڈمی جمع کنگایاں۔ آیانی تاک استیں، 50 دانگ چاپ بی، ترا رسی، منا رسی، مخصوصی مردمان رسی، بلے اے ڈمی صورت پیداکاں، من اش پجہ بی کاراں۔ ما و گندگانش بی، اے لاپکاری ایں۔ او پچر من ترا اے گپے گوشیں، شونکار چیا گوشاں؟ مئے کرا مردم اے سمپد بنت کہ شونکار ہمیش کہ کتابے چاپ کو من شونکاری آں، یا کہ من رسالے کشگا شونکاری آں۔ شونکار اے چیز نام نہ ایں، شونکار ہما ایں کہ روتیں چیزا شونیت۔ شونکار معنی ایں درگیجوک، چیزا را تلاش کن، پٹی کاری۔ مئے کرا کئے چیزا پٹی؟ من ترا دو مثال دیاں، اردو مثال دیاں۔ اردو ءِ کرا آج تاکے استے، مزنیں تاکے کہ آ ہندوستان ءَ بھی رو، انگو آنگو دنیا شنگے، ما بلوچے ہم زورگا ایں۔ آج توکا اجمل کمال استے، یکے مردمے، آ چنچو مردم، آ چنچو مردم، چنچو چیز استے، پٹی کاری، رجانکا مارا سر کا۔ ایشی مطلب ایش انت کہ آ شونکارے، آ لاپکارے نہ ایں، آ لاپچارے نہ ایں۔ آصف پرکی بوتا، آصف پرکی ءَ استے دنیا زاد چاپ کتا، آئی ءَ چیز پٹتگاں، نوکیں دنیا چے بوگا ایں، نوکیں ادیب چے واب گندگا ایں، آئی ءَ و آخری کہ ہمے وبا کہ، وبا نمبر کہ دنیا زاد کشتگ، ایشی ہورا ہاروکی موراکامی استے، ہنو ریڈیو پروگرام کنگا ایں۔ مئے کرا ہم باید یک شونکارے بوتے، آئی ءَ بنوشتہ کتے کہ کرونا ءِ موسم ءَ اے آر داد ہم ریڈیو پروگرام کنگا ایں، داد ءَ کتا۔ تو مطلب ایشی کہ شونکار ءِ جند نہ بوگ ہمدا ایشی کہ دومی ما داد صاحب را گاڑی تو کبھی گوشگا اتاں کہ مئے شونکاراں بچار مردم زہر کتگاں وتی گوما، نبشتہ کار زہر کتگاں۔ تو کہ نبشتہ کار زہر کنے تی واسطہ اسے کئے لکھی؟ پرشتہ لکھاں؟ پرشتہ و نبشتہ نہ کن تی واسطہ نا۔ تو تی مردماں زہر مکن، مردماں تو شونکاری بھی ترا استیں، ای گپ جانگی نے کہ من داد ءَ چاپ نہ کناں کہ داد استیں جدیدیت منوگرے یا منی سے مارکسزم منوگر نے، منی نظریات مردم نے، من داد ءَ ریجیکٹ کناں۔ ای نہ، شونکار ہمائیں کہ آ چیزا را درستاں جاگہ داں۔ آئی جندے خلاف آ چیزے بھی کہتے چارے کہ یہ ادبی یہ منی شرگداری یہ کہتے آ جاگہ دنتے۔ من ہمے مارتا کہ مئے کرا شونکار نیستیں۔ ہاں، لہتیں تاکاں کہ پیداکاں، تاک بنداں، تاک بندانی گپاں نہ، ماہتاکانی گپاں۔ تاک بند ایشی کہ مئے کرا استیں گدار چاپ بی، ما ایشی انتظار کنیں۔ ازم کولوا چاپ بی، ما ایشی ودارا نشتگیں۔ اور مئے کرا استیں داد صاحب کہ شروع کتا ایشی قصہ، قصہ ما ودارا نندیں۔ مئے کرا چمگیں، ما چمگیں ودارا کنیں۔ لہتیں تاکاں، مطلب، آ استینی بند بو، کہ استینی ما ودار کتا۔ بلے گپ ایش انت کہ نوں ہمے زمانگا ما ناما نگرانے کہ لہتیں تاک ماہتاکاں پیداکاں، ایشانی توکا چی آں؟ اے شونکار استے نشتہ سوشل میڈیا ما ودان زوری۔ آ چیز نہ پٹی، آ بروتیں عالمی سطح آ چیزاں ترجمہ بکن، رجانک بکن، نوکیں چیز مارا سر بکن۔ تئی زبان، تئی لبزانک، تئی درستیں چیزاں سے تاک بند دیما با، تاک بند استیں تئی چیزاں شوہاز کن۔ ما و سید ظہور، سید ہاشمی کہ آئی ما چارے، آئی مردم پٹ و پول کتگاں کہ گنی یارا استیں، اودا کا یارا بشیر بیدار را کتے لکھی کہ تو استیں تمپ ہامین سرا چیزے بلک روان بدے۔ واہگداری ءَ بچار، ما یاد ایں کہ 2013 ءَ منی شعرے چاپ بوتگ، گڑا داد صاحب ءَ من فون کو گوادر ءَ تما۔ ما کسانے تو دادا کہ من فون کو گوشتی تئی ایلین نظم چاپ بوتا، من باز دوست بوتا، درانگاز چاپ بوتا۔ ما اونی واسطہ مطلب من چی بگوشی کہ داد فون اتکگا، من انچو گل بوتو، من سک باز گل بوتو۔ اشی مطلب اشی کہ داد وڑے مردم، مردماں شوہاز، منی دیما نہ نشت، مطلب دیما نشتہ من تعریفاں گپاں نہ، شوہاز کنگ۔ صبا دشتیاری کار بوتو، صبا دشتیاریاں ہم مردم پٹتگاں، آورتگاں، شوہازتگاں کہ شما نبشتہ بکنے۔ مرچی ما اگاں برورد ہمے مردمانی برورد بوتگیں۔ بلے مرچی ایں شونکار ہستے، مردماں زہر کاں، ڈنگے جنتے، تجے دنتے، بلے وشاں ہمے تئی گپا دیما برانا تک دگہ جستے کناں کہ بلوچی، چونا لبزانک ء نقد و شرگداری کہ ہستیں آ لبزانک ء براہیں۔ لبزانک ء جلوناکاں، لبزانک ء تراشی۔ بلے ترا چے سما بیت، تو ہمے چاگرد ء بہر ئے و بلوچ ء نوجوان نبشتکارے ئے، بلوچ ء تب نقد و شرگداری تبے؟ و بلوچ کہ شونکار کہ مردماں ناراض کنگا ایں، گڑا تو آئی ء ساچشت ء سرا نقدے بکنے، آ چون کنت ترا؟ اولی گپ ایش انت کہ مئے کرا، داد صاحب ایش، اے چون داد صاحب جستی ء تو من کنگا داد صاحب ہم دیم تر دگہ جستی کناں۔ بلے ایش انت کہ نقد سرا ایں۔ نقد من چو رویہ دیستا کہ نبشتہ کار کہ آ ساچست کاریں، تخلیق کاریں، آ نقدارا مدام پرسنل زوری۔ آ گوشی منی ذات ء سرا استیں اٹیک بوگا ایں۔ و مردم ہرچی ہم اے گپا جنن کہ منی چیز منی چکاں۔ یعنی چک ء حساب ء تو چیز ء چارگا ئے نا، تو باریں 300 شعر لکھتا و 300 ایں چک وتی و شر و نہ بن۔ ظاہر ہے۔ یکی سر چوٹ بی، پاد چوٹ بی، منڈے بی، شرابی بی، چرسی بی، ہیرونی بی، کرسٹالی بی۔ ہرچ وڑیں کہتے نا، شریں ہوں در کہتے۔ شریں چک۔ جو چک کانسپٹ ء ساچست ء مزور۔ تنقیدارا تو نقدارا ساچست حساب، چوک ما اے گپا جنیں کہ تخلیق ساچست چہ، مطلب، نبشتہ کارا چہ جدا ہے۔ ٹھیک ہے، ما اگر تخلیق سرا گپا ہیں، گڑا داد صاحب سرا یا کہ غفور شاد سرا گپا نیاں، ما آئیے کتاب سرا یا نبشتگیں چیز سرا گپا ہیں، گڑا آ چیا چڑتا منی سرا؟ اب مچڑی۔ آ وھدے کہ یہ گپ منوگریں، آ گوشی نہ منی ذات ء گے، من صرف وتی واسطہ لکھن، گڑا تو لوگا ایرے بکن، گڑا شنگ چیا کنگا، یہ مانا گپ جنگے حق ہستے۔ بلے نقدارا ما گیشتریں مردم ء نبشتہ کار، مردم انہ گوشی نبشتہ کار ذاتی ایرادے سرپد باں۔ شی ہاں کہ قدیر لقمان منی سرا نقد کتا، یہ وہ ذاتی کینگی منی سرا کچھ کشتگے، فلانا ہے، فلانا ہے۔ تو ذاتی کینگے حساب ما چیزا زوریں، چیز زوالے نیمگا روتیں، ما چیزا را ادبی حسابا زوریں، گڑا چیز دیمروی کنتیں۔ داد صاحب ء باز مثال داتا و ایشی باوجود ما دادا رنگ گوشیں کہ داد ہستیں ذات حسابا گپ جاں۔ مطلب ایشی کہ مئے کرا نقد ء روایت، ہما کہ رواج نہ گپتا، آئی ہرابی یہ بوتا کہ مردم نقدارا ذاتی ایرادے سرپد بنت کہ منی ذات سرا گپ بوگا ہے، منا ایراد گرگ بوگا ہے۔ اے منارا اے نقدکار ہستے چی ہے کہ منا ہستے جہل جنگا وتا چی؟ آ پدا مئے کرا یہ گپ ہم مرچی گپتا کہ تخلیق چا نقدا مستریں۔ بلے گپ وہ ایش کہ نقدارا ما جتا کت کنیں، نقد وتی ارزشتے ہستیں و تخلیق وتی ہستیں۔ تخلیق چا، نقد چا ہستیں، تخلیق کمتریں چیزے نہیں۔ چیا کہ تخلیق را تراشی، ترا گوشی کہ اے تو کتا، اے پیسرا بوتا، ایشی شتر بگو، نقدکار ترا شتری نیمگا با، ایشی تو ہستے کمتر مہ سمجھے۔ ما ہمیشہ سرپد بیں کہ نقد ہستیں کمتریں چیزے۔ منتوار، منتوار۔ ما گوں واجہ داد صاحب ء نیمگا پدا کائیں۔ ما سر ترا جست کنگ لوٹیں، تئی کتاب در قصہ لبزانک تاکدیم 9، نمبر 9 ء تہا لکھتا کہ عطا ء نثر ء را ردانک ء نام داتا و سید ء رم ء۔ ایشی معنی ایش انت کہ آ دوئیں مزن نامیں شاعر و نبشتہ کار و لبزانت دوست بوتگاں۔ ہما زمانگا ہوں لبزیات ء ما گالبند سازی کہ استیں، لبزانکی گالبند سازی ہما زمانگا ہوں نگیشتا، وہدے ہمراہی ء زبان ء لہتیں زرتا و لہتیں یلہ داتا۔ روچ مروچی ہوں وتی درنگاز ء لبزانکی مردمے یا لبزانتے کہ کانت، آرا لبزیات ء باز بر ما چارتا اے جیڑہ دیما کئے۔ تو اے چیز ء چی چون چارئے کہ بلوچی زبان ء یا بلوچی لبزانک ء اے گالبند سازی و وتی درنگاز ء اے جیڑہ چنچو حد تک ہستیں و ایشی گیشواری ء چو کہ تو یک ادارے ء چہ تعلق دارئے، بلوچستان یونیورسٹی ء بلوچی شعبہ ء چہ، شمئے نیمگا چہ چنچو حد تک کار بوت ایشی سرا؟ ما، قدیر جان، یک گپے بگشیناں کہ یکے وشے کہ اصطلاح ء یا گالبند ء ارزشت یا زبان یا لبزانک ء تہا آئی ء اہمیت چی انت یا مئے مردم ء، چونکہ اے زمانگ ء تو گپ ء کنگ ء ات، اولی رند ء منی خیال ء 961 ء لبزانکی دیوان کہ است کوئٹہ ء، امان اللہ گچکی، عطا شاد، حکیم دشتی، اشانی اے زمانگے بیتگ کہ الس چاپ کنگے بیتگ، مواد ء نکان ء بھی ڈکال بیتگ۔ اشاں کہ ماہ ء سرا کسے دیوان کتگ تو امان اللہ ء شریں چیز کسے زرتگاں الس ء چاپ کتگ۔ پدا اے بیتگ کہ اے گالبند کہ مئے کرا اتکگ، اے شاعری گالبند نہ ایں، اے تچکا کستیں گوں لبزانک یا نگد ءَ یا تبصرہ چمشانک ءَ گوں سیالی کناں۔ نی اے چونکہ درا ڈنی علم و زانت ایں، اے کہ انت تو اشاناں وتی گالبند گونا، مئے مردم ءَ سما کستیں کتگ کہ چو بلوچی پولنگ بی۔ ما پرچا کہ عطا شاد گوشی کہ موشتا یعنی ادب و مئے کرا و چناہا کارمرد بی۔ ادب سرا بنند، ادب سرا پادا یا بے ادب۔ موشتا پرچا کہ یک انچیں لفظ جوڑ مبی کہ آ ادب ءِ اے معنی ءَ کار بدا، لٹریچر ءِ گا۔ بلے تو بچار، ما وہدے کہ لبزانک ءِ لفظ ءَ کارمرد کنیں نا، چونکہ ادب دو معنی ءَ کارمرد بی، لٹریچر دو معنی ءَ کارمرد بی۔ مثال ءِ ہبرا، ما اگاں یک ڈپارٹمنٹے ءَ کسے رواں پولیٹیکل سائنس یا کجا، ما گوشاں کہ بھئی منا ایشی لٹریچر لوٹی۔ ادا لٹریچر کسے آرٹ نہ، ادا آرٹ نہ۔ انچو کہ ادب آیانی کرا عربی توکا ادب سرا نندگ، ادب سرا ورگ، اور دومی کسے ما اگاں عطا شاد ءِ کتاب وانگ ءَ باں تو کسے نوشی کہ تو چی وانگ ءَ ئے؟ ما گوشاں ما ادب وانگ ءَ۔ بلے ما کدی بازار ءَ ریڈیو یا ٹی وی ءِ زیرگ ءَ رواں، ما کدی نہ گوشاں ایشی ءَ لبزانک ءَ بدے۔ جی، جی۔ پرچا بلے لٹریچر اودا کارمرد بی، من ٹی وی ءِ گرگی، ما اے گوشاں کہ ایشی کہ ہمے معلومات ہستیں، اے بھی لٹریچر ءِ واسطہ اودا کارمرد بیتے۔ اے مئے کماشیں مردماں زمانگ ءَ سما کسے کتا، دراہیں مردماں گالبند سازی کسے کتا، صدیق آزاد ءَ کسے کتا، اکبر بارکزئی ءَ کتا، بلکہ نوکیں زمانگ ءَ ما و ہمے نوکی نوکی ای آرتے تا۔ بلے اکبر بارکزئی ءَ نوکرنگی یعنی ماڈرنزم ءِ واسطہ کارمرد کتگ۔ اور اے مئے واسطہ جیڑہ استا۔ ایشی واسطہ ایشی کہ شعبہ بلوچی کیچ ءَ را کسے یک کارے کسے بندات کسے کتگ کہ مارا ہوں گوشتگ تے۔ و منی خیال ءَ یک کتابے کہ اتکا اصطلاحاتانی سرا کسے پیپر کسے چاپ بیتگ۔ و آیاں گوشتگ کہ دیمترا ما اے پروگرام کنیں۔ یک پر ایشی کہ گالبند سازی و ہما مردم کسے کن کہ آ لسانیات یا زبان آئی اسٹرکچر طبیعت ءَ بزاں۔ بلے دومی معنی کسے گالبند سازی پژدر ءَ شے دنیا ءِ بازیں ٹرم استاں، آئینی یک معنی کہ تعارف ءِ تہا کئیت، یک ایشی کہ لفظ کوا چہ پیداک ایں۔ مثال طور پر ارسطو کسے بوطیقا ءِ توکا نبشتہ کاں کہ ٹریجڈی ما نزاناں یونان ءَ کواں زمانگ ءَ کارمرد بیتا۔ یعنی ٹریجڈی یونان ءِ توکا پس ءِ پلینگ ءَ یہ نام ہے تو اصطلاحی حساب ءَ کار چہ کجا ہے؟ ٹریجڈی کاربندے۔ نی ما برے برے اکثر ہمے چیزا کسے جنگ کنے نا کہ نمدی کسے چی آئیں، خط ءِ واسطہ کارمرد باید مبی۔ یک کار، موشے یک لفظی رواج گپتا تو آئی پژدرا وت مانا کئے۔ مثل ساختیات سوسیئر ءَ را اولی سوال اے آرتگا کہ لفظ تہا وت معنی جند نیست۔ نا، تو آئی سگنیفائر یا سگنیفائر، مثل منی کرا، اگاں انگریزی ڈنا چہ کسے بیتے ہیں، موشے یہ چلیما چسکا منا بدے، آ چلیما نہ زان۔ شی گونڈے مثال دے، من لوگا کسے بیتگا، تو چی گوشنتے عربی ءَ را کسے ہمیں ٹیپ ریکارڈ کسے، آئی وشیں گپے، مثل آئی ءَ را کہ گونڈو کستر براتا کو کہ تو برو ہمے ٹیپ ءَ چسکا ما گانے گوش داراں، آئی شو نمازی گا اور۔ مثل مانا ایشی کہ یک کارست کہ جوڑ بیت کریکٹر ءِ واسطہ، تئی معاشرہ ءَ زو، تئی ادب ءَ را کسے زو، آئی توکا آ بالکل ہمے مانا دے کہ کریکٹر ءِ گدا۔ منی رائے کسے ہمیش، ما اے نہ گوشاں کہ دنیا ءِ توکا اے وڑیں اصطلاح ہچ نیستیں کہ آ تچکا تو اودا چہ بدل کتا آ معنی ءَ کسے بدا۔ مثال طور پر راجہ ءَ بزیر۔ راجہ و زکی بادشاہانی واسطہ استعمال بیتا، مرچی حجامانی واسطہ استعمال بی۔ حجام ہم کسے مردم راجہ کسے گوشنتے۔ اور اے کار سید ہاشمی ءَ گیشا چہ گیش کتا۔ و سید ہاشمی ءِ باز چیز کسے زیرگ کسے بیتا۔ ہاں، ما مزنیں ٹیم ءَ پٹ پول کنگ ءَ اتیں، اے گالبند سید ہاشمی ءَ کارمرد کتا، بلے استعارہ ءِ واسطہ، اصطلاح ءِ واسطہ سید ہاشمی ءَ کارمرد نہ کتا۔ اچھا۔ جی ہو۔ چونکہ ای وت ریسرچ غوث بہار ءَ بیکر ءَ باز کسے گالبند سازی کتا۔ جی ہو۔ اے کارست اور نکان ای درا غوث بہار ءَ آرتگینا۔ آرتگینا۔ بلے آئی سر مردم ءَ کدی ای توجہ نہ آتا، چونکہ سید ہاشمی مزن بیتا۔ آ نوشتہ کہ ہر رتبائی بدنامی اتکا درا سید ءِ کپتگا نا۔ کہ آسمان بار امانت نتوند می کشد، کرہ پال بنام من دیوانہ زدن۔ واہ واہ۔ ٹھیک ہے؟ مطلب معنی شئی کہ اصطلاح سازی باز خوبصورتیں عملے۔ تو اگر تنقید ہے یا نقد ہے یا ریسرچ نیمگا کائے، ترا را اولی سرا مستریں مشکل تئی ہمے کسے ٹرم باں۔ مثلاً ما سوریلزم ءِ سرا لکھگا آں، ما ڈاڈائزم ءِ سرا کسے لکھگا آں، ما پوسٹ ماڈرنزم ءِ سرا لکھگا آں، آئی ءَ ہمینچونی اصطلاح ایں، منا درا پریشان کناں۔ تئی کرا نبشتہ کار ءَ تنقید ءِ مردم ءَ را یکے ٹیم ءَ سئے چار کار پجیگ ءَ کنگ لوٹی۔ یعنی مثال طور پر ما اسٹرکچرزم ءِ سرا اگر لکھگا آں یا ساختیات چی، پس ساختیات چی، اے منی لاچاری ءِ میں کار نہ کہ دنیا ءِ توکا باز مردم مٹ کتگا۔ تو آیانی کرا وضعیات ایں، وضعیات یا ڈی کنسٹرکشن، رد تشکیل اردو والا کارمرد کنتے۔ پارسی ءَ را کسے اے بدل کسے کتگاں آرتگاں۔ ہر زندگی زبانے لوٹی آیانی کرا کایاں لبزاناں وتیگاں بدل کناں۔ او اے سکیں علمی اکیڈمک عملے، ایشی ءَ را ہما مردم شتر کت کت کن کہ آ لسانیات یا زبان زانتی علم ءَ چہ آشنا کسے بہ بی۔ اگاں ما اے کارا کسے مکنیں، تچکا کسے ہمے گالبند درآمداں بیاریں تو بلوچی باز پولنگ بی۔ سر، ما ترا دگہ یک جستے کناں کہ تو نو، تئی نبشتگیں تاک ءِ نام ءَ تو نوکیں سلسلہ شروع کتہ و بلوچی لبزانک ءَ ما گندیں اے اولی بریں کہ ما وتی جند ءِ شاعر ءَ گوں دگہ شاعرے ءَ ہمدپ کنگ ءَ ایں یا آئی ءَ گوں دیم پہ دیم کنگ ءَ ایں، آئی ءِ شریاں، آئی ءِ نیزوریاں چارگ ءَ ایں۔ تو اے نوکیں وڑ یا اے کہ نوکیں ترکیبے تو گوشے یا شعر ءِ کچ و کساس ءَ گوشے، اے زانگ ءَ تو نبشتگیں تاک ءَ چے کلوہ دیگ لوٹگ ءَ ئے؟ تو وتی سرگوست ءَ بیان کنگ ءَ ئے؟ کدی جان، نہ، یکے وشے کہ اے انچیں ٹیکنیک ایں، اشتوکا سئے چار راہبند کایاں، سفرنامہ بھی اشتوکا است ایں، ٹھیک ہے نا، یا زندنامگ بھی اشتوکا است ایں۔ پدا اے ٹیکنیک ءَ را استعمال اے کسے کتگ کہ تئی ہم وانوک سرپد کستے بہ بیتے۔ تو اگہ چیزے کارے پدا تو وت دومی مردم جست کن کہ رزاق جست کن، یار دادا کہ ایشی معنی چی؟ ما زیادہ اے ٹیکنیک ءَ کارمرد کتا۔ یکی ایشی آسان بی کہ نوکیں یک اسٹوڈنٹ ہے، آ چیزا را چو سرپد بیت تو کت کن کہ ایشی مطلب معنی چی ایں۔ حالانکہ نقد کدا وضاحت نہ کن چیزا را۔ ٹھیک ہے نا، چونکہ فلسفہ را تو وضاحت کرگا یا آسان بہ لگے تو فلسفہ پش نہ کپیتے۔ تو اے کار من کسے کنگ ایشی کہ من ہر وقت اے سما کسے کتا کہ میں کرا بنیادی کار نہ بیتگاں۔ مثال طور پر ما بلوچی شاعری ءَ را کدی مشرقی شاعری ءَ چہ جتا سرپد نہ باں۔ مشرقی شاعری مطلب من ایشی کہ اگر تو گوشے کہ منی ایران ءَ گوں تعلق است، گڑا پارسی ادب ءَ گوں تئی تعلق تعلق لازم۔ تئی بازیں قصہ و ہمیں کلیلہ دمنہ، کلیلہ دمنہ کسے ایرانی ءَ چہ سنسکرت و کسے ہندوستانی لٹریچر ءَ چہ زرتگ، تئی کرا بھی اتکگاں، ہمیں تو ہوں گوشگائی ہے۔ ٹھیک ہے، اے وت بلائیں کارے کہ میں کرا کار اے کسے نہ بیتا۔ نی اے ایشی نبشتگیں تاک ءِ نبشتہ کنگ ای بیتا کہ ما بھئی دو مردم دیم پہ دیم چیا نہ کنیں۔ پرچہ دیم پہ دیمی تقابلی لٹریچر ءِ دومی صنعتانی سرا کہ ما، مئے کرا یک مردمے تشبیہات ءَ بزاں، تشبیہات ءِ استعارہ ءَ را بزاں یا سمبل ءَ را کسے بزاں، اے یک ما جہدے کسے کتا۔ ٹھیک ہے نا؟ یا مثلا سند استعمال، مثلا مراعات نظیر چی ہے یا یہ کار چی ہے؟ ٹھیک ہے، رعایت لفظی کسے چی ہے؟ رعایت لفظی کار کسے چی ہے؟ یا غزل کسے سربری اسٹرکچر اور آئی داخلی اسٹرکچر چی ہے؟ یعنی ردیف قافیہ تو آرتا، بلے آئی تو گپ چون جنگ بی؟ غزل مستریں ہنر اشے کہ غزل یک انچیں، غزل عاشق یک انچیں عاشق محبوب چک نجا نچاری۔ نجا نچاری۔ آ بالکل کسے آ وضاحت نہ کہاں، نہ گوشی نا۔ آ مثلا ظفر شاعرے است کہ آئی مراد ساحر جواب داتا، گوشی تو شاعری توکا نام چیا گرے؟ ساحر گوشی ما تئی نام ءَ گران آتکگے۔ ظفر گوشی کہ ما زباد و رنگ و بوہ گپ جتا۔ ما زباد و رنگ و بوہ گپ جتا۔ چو کیا گوشتا کہ تئی نام ءَ گران آتکگے؟ واہ واہ۔ نی زبادا چہ کسے کہ مریم خیال کیا، مہلبا چہ کسے پلانی کسے خیال کن، آئی مرضی ہیں۔ بلے ما تئی نام نہ گتا نا۔ مطلب مانا کہ ای طاقت توکا ما لوٹتا کہ ہما کہ مشرق ءِ مئے شاعری توکا، اے سنسکرت توکا استا، و پارسی ادب تہا استا۔ ذرا تو بچار پازل ءِ کرا کسے پارسی کسے ترا حافظ شیرازی بھی گندا کہتے، ترا سعدی بھی گندا کہتے۔ اے وہ ایک زمانگے بھی دورے بھی تے سجے ہندوستان متاثر کتا۔ وہدے کہ غزل ہندوستان سر بی، ولی دکنی اشتا، آ بھائی ایران ءَ چہ انچیں ساز و سامانے اتکا، ما ٹھیک ٹھاک چہ تجربہ بھی کنے۔ یا مرچی غالب زینا تو کسے تو اگر پارسی ادب ءَ را بکشے یا بیدل ءَ بکشے، بیدل، طرز بیدل میں ریختہ کہنا ہے اسد اللہ خان، قیامت ہے۔ مثال طور پر یہ میر اچا کو آچ پوری پارسی ءَ، وہ پارسی ما گوشاں مننگی۔ و پارسی وتی زبان ءِ اسٹرکچر ءِ حساب ءَ بچاراں ما اودا نزیک باں، ما تہذیبی حساب ءَ کسے بچاراں نزیک باں، ما ہمودا چہ کسے پیداک باں۔ تو منی اے کار بیتگ کہ ما اے مردماں ہوں بوانینگو۔ اے مردماں چہ پد وتی مردمانی سرا گپ بجنیں۔ ٹھیک ہے نا؟ اگاں گپانی توکا زور مان بی، آس تبکا زور مان نہ بی، بچار ما عطا شاد ءِ گوما وت کسے پیپرے لکھگیں، عطا شاد منی گوما ڈائیلاگ کا۔ گوشی یار، ما وت سک باز وش بیتگاں تو منی شاعری ءِ سرا گپ جتا۔ گپ جتا۔ گوشی منا وت سچ کسی عمر ءَ من نوشتا عطا شاد تو ادا استعارہ استعمال کتا۔ گوشی تو وت بجن ما بلوچی شاعری توکا استعارہ و تشبیہات سرا گپ جتا۔ چکدا مردم مثال داتا، واہ واہ۔ دو پیپرانی تا۔ او تئی کریم دشتی ءَ اے کار کتا۔ ایشی ءَ چہ پد شمئے اے دگہ نسل ءَ اے وڑیں چیز نہ لکھتا، شمئے بیسک چیزاں بہ لکھے، وتی مردماں بہ دے۔ مثلاً آزمانک ءِ، آزمانک ءِ تھیوری ءِ بنیاد ءَ تکرے چچو پیپر ءَ بلوچی ءَ کہ افسانہ چی ءَ، اے چون کسے نبشتہ کناں، اے بیانیہ چی ءَ، اے پلاٹ چی ءَ، ایشی سرا چچو پیپر ءَ زیادہ زیادہ رؤف راز ءَ یکجا کتگاں، یک کتابے شکل ءَ چھاپ کتگاں۔ لیکہی پیپر ءَ یکے دومی افسانہ سرا تبصرہ، باقی افسانہ بارہ دلجم نہ کننت۔ یپرے تو اے کارا کنے۔ پچہ تو ما گوشاں عمر مزن، بلے بلوچی 70 سال کسانیں عمرے، پدا بزگی گوں رستا مزن بیتا۔ بزگی گوں ایشی کہ پہ راجی زبان ءَ 70 سال کمکیں لٹریچر ءَ۔ باز، باز کم ایں، مزنیں ٹائمی ءَ چہ پد نی تو اتکگ بود کتا۔ نی تئی کرا ادارہ اتکگا، مردم پی ایچ ڈی کنگا، مردم ایم فل کنگا، تئی کرا مردم نی دومی زبان لٹریچر ءَ وانگا، اے شرطیں۔ بلوچی ہمراہی ءَ کہ تو اے دگہ زباناں لٹریچر ءَ بزان۔ زبان ءِ سرا ضروری ایں کہ اسے ما ابری کسے، تئی کم سے کم یورپ ءِ تمام ایم پاسٹر ءَ کسے لازم ءَ بوانا، ما کسے ارسطو ءَ را بوانا کہ پلاٹ چیز تو قسم آئی ءَ را کسے یا واقعات و ایونٹ ءِ بارہ ءَ آئی ءَ چونے کسے گپ جتا، تاکہ من اے آگاہی نہ بی، ما تو غنی پرواز ءِ افسانے سرا گپ جت کت نہ کناں۔ نہ کناں، نہ کناں۔ ہاں۔ ما داد صاحب ترا دی گپا گوانڈ دراں پہلے لوٹاں۔ مئے منا چٹک رستہ کہ وہد کم ایں۔ یا جستے سر ہستے، ما چہ شما سئیناں کنن نے۔ بلوچی لبزانک مرچی گوں باندا۔ ما درستاں ساری چندن ساچ ءَ دزبندی کناں کہ آئی جست ءِ پسو ءَ بداں کہ آ بلوچی لبزانک ءَ مرچی گوں باندا چون چاری؟ بلوچی لبزانک مرچی گوں باندا۔ باند زانگ نہ بی نا۔ باند زانگ نہ بی۔ لبزانک ءِ توکا زانگ نہ بی، بگندے ما کسے ءَ امیت دار ایں، باندا شریں شاعر، مرچی شریں شاعرے، باندا شریں شاعرے مہ بی۔ مہ بی۔ چونکہ منیر مومن ءَ استیں وتی پیش لبز ءِ تہا، منظور بسمل ءِ اولی کتاب ءَ آپ رنگ ءَ اے امیت داشتہ کہ منظور مزنیں شاعرے، بلے پیر زال ءَ چہ سمائیں گوشی کہ نا، نوں استیں شوانگ ءِ قبر ءِ سرا ککے رستہ، اے ہم پساں چرتہ۔ تو مطلب ایشی کہ چیز، امیت دارگ لبزانک ءِ توکا اے دروگے۔ مروچی لبزانک ءِ سرا من گپ بجناں، مروچی لبزانک شاعری حسابا باز جوان ایں۔ مطلب کہ مئے کرا غزل شاعری ءَ گوشگا ایں، ردانک ءَ نہ را شعر ءَ گوشگا۔ شعر و سک جوان ایں، مئے کرا شریں نظم کہ لچہ ایں، ہر لچہ شریں وڑے نبشتگ بوگا ایں۔ تئی استیں کہ تئی چی ایں، آزمانک ایں۔ آزمانک ءِ حوالہ ایشی کہ باز سستی نیمگا ما روگا ایں۔ ایشی کہ ما گپ جت داد صاحب کہ نثر ءِ نہ وانگ ءِ سبب ایشی کہ ما نثر چیا نبیسگیں، نثر چیا وانگیں۔ اے ہم لہتیں چیاں۔ شاعری جلدی کہ بلوچ ءِ تب ایں، آ شاعری نہ، شعر ہما مرد گوشاں، وت موری دعویٰ گراں۔ تو ایشی کہ شعر ءِ گوشگ ءِ کانسپٹ یا کہ راستے ساری ءَ چہ موجود ایں۔ قصہ ءِ گوشدار ءُ قصہ ءِ نبیسگ ءِ چونکہ ڈن ءَ پیداک ایں۔ باز کم ایں مئے کرا، بلے پدا ہم گنجائش ایشی کہ گپ شریں ایشی کہ نبیسگ بوگا ایں۔ انوں ما منیر مومن ءِ استیں کتاب اتکگا، منا وش بوتگا، شرف شاد ءِ شریں کتابے اتکگا، داد صاحب کہ لہتیں آزمانک نبیسگ کہ پروفیسر سیکا ایں و کئے یک چمی بادشاہ ایں و دگہ یکے ونتگا پہلی پشی ءِ سرا لکھتگ ات کہ آ پشی چون گار بی و چون کئیت ایں۔ ایشی ءِ باز جوانیں آزمانکے کہ چمگا چاپ بوتگا۔ شریں آزمانک انوں پیداک ایں۔ او امیت ایش انت کہ باندات ءِ امیت ءَ نہ گوشاں کہ مرچی ہم گندگاں، بلے شراں۔ اے شریں آزمانکاں کہ مردم ایشانی سرا پہر بست کن کہ منی کرا آزمانک ہستیں۔ و شاعری حوالہ ہما شریں۔ و غزل و خیر، غزل ما باز دیما برتہ مردماں۔ و نوکے عطا شاد ءَ کہ نظم، نوکیں نظم مارا کہ عطا شاد ءَ روایت عطا شاد ءَ چہ شروع یا عطا شاد ءَ ہستیں روان داتگا۔ مرچی و باز وش گوشگ بوگا ہم و ناما بگری و بس بلائیں لڑے کہتے، بلے لچہ باز جوانیں نمبر۔ منتواراں، منتواراں، تئی باز منتواراں۔ ما ہمے جستا واجہ گپور شادا ہم کناں کہ آ بلوچی لبزانکا مرچی گوں باندا چون چاری؟ اصلا یکیں جست یک مردمے کہ بی پدا بازیں گپ اصل ہمودا چہ ہلاس باں یا کہ گپانی دگہ سر و بنی نہ بی، بلے مرچ آؤ۔ مئے لبزانک ءِ مرچیگ و باندات، باندات پدا ہما گپیں کہ دیمے گپیں، دیمے گپانی حال مرچی ءَ چہ زانگ، بگندے نجومی و پال جنی بزانتے، مئے وڑیں اسٹوڈنٹے وانوکے ممکن ہے کہ مزانتے، مئے وتی نزوری بگندے مزاننے، بلے بلوچی لبزانک ءَ تو مرچی گندے تا بلوچی لبزانک ءِ باندات ءَ تو پر امید البتہ بے۔ مرچی کہ ہمے رنگا لبزانک کہ نبیسگ بوگائیں، نبشتہ بوگائیں، آ دگہ گپے کہ مئے لبزانکانی توکا جاگہ جاگہ نہ ما سگ ءِ کمی لبزانتانی توکا بگندے کیتیں، بلے اے منی دل ءَ وہدی آں۔ منی دل ءَ چو نبی کہ پہ مدام ءَ باں۔ شریں لبزانک ہر کہ نبشتہ کنگائیں، ہر کسے کہ نبشتہ کنگائیں، آ پہ مدام ءَ مانیتیں۔ او شریں لبزانک نبشتہ بوگائیں۔ اے مزنیں و شریں گپے کہ شریں لبزانک نبشتہ بوگائیں۔ چونکہ چندن نام گپت کہ نظم، لچہ و ہاس آزات لچہ پڑا۔ آزات لچہ مئے کوہن و نوکیں ہر دو کہ لچہ کاراں باز شوقیں رنگے ءَ، بلکہ نوکیں تجربہ، اود ءَ نوکیں تجربہ، لسانی نوکیں تجربہ کہ مئے شعری زبانے کہ لسانے، آ اود ءَ نوکیں تجربہ سک باز گندگ ءَ کہ ترکیبانی سر ءَ ترا گندگ ءَ کہ اود ءَ کہ من کہ تئی گوشنتی کہ فگریٹو اسپیچ ایں، آئی ءِ توکا سک باز ترا تجربہ گندگ ءَ کیت۔ نثر چوش کہ باندات یا کہ مئے زیک کہ گوستہ نثر ءَ، ما بلے سک کوہن ءَ ہما وتی اورل ٹریڈیشن ءَ برواں، ما قصہاں کہ وہدی وتی گنداں داں مرچی وتی نثر ءَ گنداں داں دل اے رچی، دل کپی کہ قصہانی زمانگ ءَ ما سک باز مضبوط بوتگیں۔ بوتگیں۔ آ زمانگ ءَ کہ مئے مردماں قصہ یا بتل و اندگہ گوشتن و اندگہ نثری پڑاں کہ اورل ٹریڈیشن ءَ یا کہ تو بگوش کہ سرزبانی لبزانک و سرزبانی وہد و دور و باریگاں کہ اے گوشتگاں، اے سک باز مضبوطیں، سک باز جوانیں رنگے ءَ گوشتگاں۔ نوں البتہ چوش نہ ایں کہ بیرگ ءَ تو بگوش کہ ہچ نیست ایں۔ لہتیں جوانیں سر ہستاں کہ نبیسگ ءَ ہاں، لہتیں مردمانی شری ہمیش ایں کہ یکشل ءَ نبیسگ ءَ ہاں، ہرچی نبیسگ ءَ ہاں، بلے یکشل چوش کہ پرواز صاحب ایں نا، پرواز صاحب ءِ یک مزنیں رولے و ایش ایں کہ مزنیں ادیبے، یک مزنیں رولے ایش ایں کہ پرواز صاحب بلوچی نثر ءَ را یکشل ءَ آئی ءَ را داشت ءَ دیما برگ ءَ انت، یا کہ ہمیچو کہ تا 50 60 سالے نبیسگ ءَ انت۔ دگہ داد صاحب نبیسگ ءَ ایں، دگہ بازیں سنگتے، شریں سنگت، مثال طور ڈاکٹر حنیف شریف منی دل ءَ افسانہ باز جوانیں نامے۔ ڈاکٹر حنیف شریف درمیان کہ اوشتی، ڈاکٹر حنیف شریف بلوچی افسانہ ءَ را آئی ءَ اوشت نقصانے دنتے۔ بلے نوں پدا دگہ کتابے اتکگ، ما پر امید بہ بیں کہ پدا نبیسگ ءَ ایں۔ چوشیں مئے کرا بازیں مردمے ہستیں شرپ نبیسگ ءَ ایں، بلے کم ءَ۔ کمی ءِ وجہ اصل ءَ نثر ءِ کمی ءِ وجہ منی دل ءَ اے بی کہ نثر مدام وانندہ ایں قوم نبشتہ کن۔ مئے قوم ءِ کرا کہ نثر کم نبیسگ بوگ ءَ اے واسطہ کہ وانندہ یا کہ وانوک کم ءَ۔ ما اصل ءَ مئے ادب ءَ اگاں لکھوک و نبیسوک و گشوکاں وتی جاگہ، وانوکیں مردم چندے ناماں ترا دست کپناں کہ آ ادب ءَ واننت و نوکیں چیز تخلیق کنت۔ اے یک ریزن، اے یک سببے۔ اے اشیں کہ نثر پمیشکا کمیں کہ تئی کرا وانندہ مردمانی، وانوکانی، ہما وہدا کہ نثر دیما روان بہ بی، گڑا تو پر امید بو کہ تئی قوم، تئی مخلوق، تئی ادبی دنیا نوں وانگا ایں۔ منتواراں سر۔